masanta men arti ha kisi dugo men dai me gongi men arti dugo do ko wokko go kadi be wuri go be arti maam ko jinge der ko do ri maam di ha be to be yari kemi ni le jinge to ha be do be arti sangare ni le jinge ha be to be arti kadi tel wokki gonga ha ma fere ha to be jinge to kadi as be wuri to han do be wuri o mo adar mo woni do nasal azajala ya taqabbal harai dibe mari hakke e do men tola bo Allah subhanahu wa ta'ala yo Allah tabi hita be kenlangal kase ndo ko si kenlan no wol yo Allah ko do batte mabbe den kan tudina fi yo tawde na gorde be fana ni jude Allah be de fana ni afi tawde kimman haray en suki ko mo be to riya so men do mo be do di kapan de je go do ni ko no men ho men jara ga go be jara tammi ni ga do jokko no be do wulda no yo ti no ka dara dia jokon ha joni e sokki e wakkini yudi ne ba mabbe be kanyi no andi haray jokko ni gono be do mi no holla neddo wonde mabbo erne de e iman woni fi neddo wala dubi wala bandu wala bay ga do woni ko do wa ta dara de fa dubi dura ko be jodu be dura e mari problem koy ko dum ha dara be sef ko dum ha dara de wala ka be fa ito ta wa spontane la tin ya be fa no de tin ya ne ko be yo Allah subhanahu wa ta'ala jaba be den nagal gollu bi ko gollu de yo Allah subhanahu wa ta'ala jaba en kan nana nani ne ko be ma ta on fa ne ka sikay gollu bi ko fa le fadda sheikh mashkuran ma'jura telefon bon na jaya ay ko be habata en si be futti ke yawtere le yida son ko do in modo jodo o do sondo o do o do no madina do jeno fo haray be sagu mabbe ko fo diedu be fu ko yobe mabbe ne haray tuzu ko do ko ma tata hado tebbi ni no be no do en des alhamdulillah rabbil alamin was salatu was salam ala afdal mursalin yatib li wa ana azuru ghinia lil marrah al thalitha wa hada al makan al mubarak wa hada al hayy lil marrah al awla وأنا أشهد الله والملائكة والله خير الشاهدين أنه ما خرجنا من بلادنا مكة والمدينة لوجود مصلحة دنيوية أو تربطنا صلة قرابة وإنما جئنا لزيارة إخواننا الذين تربطنا بهم أعظم رابطة وهي رابطة الإسلام لا إله إلا الله محمد رسول الله صلى الله عليه وسلم Demaki be yetti Allah e juude Nabi sallallahu alaihi wasallam demaki hala no woni na be fondo zura gol di leydi ni zuro muslima be jogo dando hala e zuri ke lagine la wi tati hala e ko lawo mabbe ala no gol o do min jokko do hala be maki e siyo kini Allah subhanahu wa ta'ala hala e yugol mabbe do seno do hare ko fi tumbali gon mabbe musika mabbe jube ben yow jana fi kalu ni dina ta Allah subhanahu wa ta'ala kafi kala jube ben aduna hare i tan ke do sen ni be do fi ar go zuro do musika mabbe ga dambe mar go do yow da go fi no haldi di fi ngeng ma fi problem abdi hare ko fi ko hawdi di ri ko kana la ilaha illallah muhammadur rasulullah wal unwan kama sami'tum hadith hudhaifa والحديث دائما متعة كبيرة فيه العقيدة وفيه المواعظ وفيه الأحكام الفقهية وفيه السيرة النبوية وسوف نقرأ حديث حذيفة رضي الله تعالى عنه
وهو حديث عظيم مشهور عند أهل العلم بحديث حذيفة، يقول فيه رضي الله تعالى عنه: كان الناس يسألون رسول الله صلى الله عليه وسلم عن الخير وأسأله عن الشر مخافة أن يدركني، فقلت: يا رسول الله صلى الله عليه وسلم، كنا في جاهلية وشر، ثم جاءنا الله تعالى بهذا الخير، فهل من بعد هذا الخير من شر؟ يترجم. نعم، الحديث حرفا حرفا. ها؟ طيب. تماكي ونانغي تبي روان جيت ليو جرما بني ليو جنو كم قولو حديث حذيفة حذيفة بن اليمان رضي الله عنه وارضاه. قولو لي حديث دلن مولا نان نوي مكة كنوي مكة يو تغفي أليبا كنوي مكة يو تغفي سن كنوي مكة يو تغفي سينا هل من بعد هذا الخير من شر؟ قال: نعم. قال: وهل من بعد هذا الشر من خير؟ قال: نعم. وفيه دخن. قال: وما دخنه؟ قال: أناس يستنون بسنتي ويهتدون بغير هدي. قال: هل من بعد هذا الخير الذي فيه دخن من شر؟ قال: نعم. كان هذا قولاً من الله صلى الله عليه وسلم. جمع فوق في مكير مالاً لا. إن الطاولة مكير بون نجوم كوي. طاولة بونه قد مكير نجوم كوي. طاولة بونه قد بون كوي. هو بون لو قد بون. هو جيل لي أروي يعني. هو توم هو جيل مولاي إيه. مكير من كم هو نجوم بون. هو لو قد لو. هو بين بين في ميرويا هانا في والنلالوم صلى الله عليه وسلم. يستنون بغير سنة. يستنون بغير سنتي ويهتدون بغير هدي. نعم بفير بيتلا يسون على ما سون النلاد بفير على ما بي والنلادهم صلى الله عليه وسلم. يعني نودي تبدأ بكذب دينا على ما نبي دينا الجيا. نودي تبدأ بكسونا على ونا سون ما تقول نجيبها. على أنتم ودي كي جلنتم كي يجيكم بني. قال: هل من بعد هذا الخير الذي فيه دخل من شر؟ قال: نعم، دعاة على أبواب جهنم، من أجابهم إلى دعوتهم قذفوه في النار. قال: صفهم لنا يا رسول الله صلى الله عليه وسلم. قال: إنهم من بني جلدتنا ويتكلمون بألسنتنا. قال: فما تأمرني إن أدركت ذلك؟ قال: عليك بكتاب الله 3 مرات، وفي لفظ: تلزم جماعة المسلمين وإمامهم. Jadi orang ni general. Si jadi orang kumpul tongkari, kumpul mana di tongkari, macam orang tongkui. Kui bau bukan tongkari. Hari kumpul tak tahu orang bodoh orang tak. Buat hari kui ber, ibadat. هل من بعد هذا الخير اللي فيه دخن من شر؟ قال: نعم، دعاة على أبواب جهنم. بني أبي أورام ونود يوم به هلا كنات يقولي جب نود له أي نود يوم به إن الدين كنا هلا نادينا منوتي كبه هلا منوتي كفي يقولي جب دعاة على أبواب جهنم. من أجابهم إلى دعوتهم قذفوه في النار مباشرة. منوتي كبه أن دعوة هلا أنهم كفوه جب نود يجب هلا أن دعوة منود يوم به يقولي جب. قال: صفهم لنا يا رسول الله صلى الله عليه وسلم. إن لا تصفني من قدرني. قال: فما تأمرني إن أدركت ذلك؟ قال: عليك بكتاب الله 3 مرات. جنوا إني ستريوني من أبن من يوم ولي وإيم ييدي هرق وطم من أيام قال أن يلا صلى الله عليه وسلم نلا مماني هل نوقع ما جوكي كبر القرآن والسنة نلا مماني يقول الله بتكس. قال: فإن لم يكن للمسلمين جماعة وإمام؟ قال: تعتزل كل تلك الفرق، ولو أن تعض على أصل شجرة حتى تأتيك منيتك وأنت على ذلك. إن يوم سيكون
julɓe ɓen fen hon tuma ɓe mara imam ɓe mara yeesojo hoorejo kono giɗa ɓe jama ala ala an ɓe maki oɗo haadi hino mari daranɗe duwaɗe dareɓe ni darande aranarane ko anninmo ko honmoni o sahabajo ɗo hoyeftadi yaman radiallahu anu ko honmoni on. وفائدة تراجم الصحابة أكثر من فائدة. الفائدة الأولى أن نفي هؤلاء الصحابة حقهم الذين بذلوا أرواحهم ودماءهم وأموالهم. الوحيد من الصحابة الذي يعرف المنافقين بأسمائهم وأعيانهم. ɗum no tinniɗi jiɗɗugol haqqil makko e faamugol haqqil makko e yaajugol haqqil makko nelaaɗo sallallahu alayhi wa sallam soodinomo inɗe naafi ɗiɓe ɓen si ɓe feƴƴini ko kanko ni sahabajo bajjo annduɗo inɗe naafi ɗiɓɓen fof ɓe nelaaɗo aki sallallahu alayhi wa sallam. Alwaqfatu althaniya aidan maa tarjamatu alsahabi hudayfa wa huwa fihi faida aziza nafisa لنا جميعا طلاب العلم ومن يسير على ركابه. حذيفة بن اليمان لما كي جرن لإمبرن في ترجمة أورو دين صحاباجو وانما أورو دين قد نخور مولانا لين نخور كبجو دين مرد فرير ونن دين طلبة العلم أنبغل دين نخور أورو دين صحاباجو حذيفة بن اليمان. حذيفة قتل أبوه يوم أحد خطأ قتله المسلمون فجمع النبي صلى الله عليه وسلم دية والده وأعطاها لحذيفة فرفضها وتصدق بها على المسلمين. كان الإسلام ضعيفا. يقول الراوي والله ما زلنا نعرف الخير في حذيفة من ذاك اليوم يعني من ذلك العمل وسوف نذكر فائدة عزيزة نفيسة حول هذه النقطة. وما في باب المقر ورا مفلجه kan hudayfa bin al-yaman ɓen makko warano falde nelaaɗo sallallahu alayhi wa sallam mooɓiri diya baabe makko on jonni mo o sani jaɓude o sendani diya on julɓe ɓen o ƴettani kan ko diya o ñaami sahaba ɓe wi ko ila nden ñande ɓe fuɗɗi anndude moƴƴere hudayfa bin al-yaman nde wonni ɗen ɓe maaki ɓe yeetoto en nafoore moolanande ko yowndiri ni. Yaqulu ar-rawi ما زلنا نعرف الخير في حذيفة يعني يزداد خيرا من تلك من ذلك العمل. نعم بما كي وإلى تن قول لك ودي أنك باب ما قوارنا لهم فجر وجلنا دي أو سندن مجوبة بي إلى نن ينجوبة بي ويهيد مؤكرة لأيدو حذيفة وتأيدو أو من أيدو. ماذا يستفيد المسلم من هذه الفائدة؟ أن المسلم يجتهد في العمل الصالح لسببين. السبب الأول أن العمل الصالح يأتي بعمل صالح، الحسنة تأتي بحسنة والحسنة تأتي بحسنة والسيئة مثلها، هذه فائدة. الفائدة الثانية أنك ما تدري أي عمل صالح يدخلك الجنة، ربما عمل صغير جدا تفعله في هذه الليلة فيكتب الله لك الجنة وسوف نذكر أدلة ذلك. إذن هذه فائدتان لقضية أن المسلم يجتهد في الأعمال الصالحة. بما كي نفور كوني رمي وقتال بعلم نفي تورتا وقفة روك ووندما قل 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 لي مؤمن نفور يجمعون ويجمعون نفور يجمعون كلهم وعندما سأودي كموت كنوت هذا كموت سأودي كموت كنوت هذا كموت إذا موت يبين نوت هذا موت يبين وعند كل ما كموت هي أدوم هذا كموت يبين في مدن أنتي عندا كيقول لهم توقف على إبتدى ما يمودون سيدا وعند إذا كموت يلا كم هو في مدن كنوت هذا هو الموت يلا وتجي لما تبي يلا إذا نمودي كلهم كذي. فالمسلم يجتهد في فعل الطاعة ولا يدري أي حسنة تكون سبب دخوله الجنة. ولذلك قال الحافظ ابن حجر كلمة عظيمة: على المسلم أن لا يحتقر من الخير شيئا
فإنه لا يدري متى تكون الحسنة التي سبب دخوله الجنة، وعلى المسلم أن لا يحتقر من الشر شيئا، فلعل هذه السيئة سبب دخوله النار. وسوف نذكر أدلة ما ذهب إليه الحافظ ابن حجر. هاي جلو جواك ياسين دي مؤير من فتي فتي وأن لا نغسق وان دي مؤير بان وان تموسى بوياها البن وعلا كدي جاسين دي بن نغفن دي ونغفن دي نغسق وان بن وان تموسى بوياها تييك إذن جلو جلو يقول نغير مؤير يجيبين ولن تقول نغير بن يجيب نمؤير يجيبين فتي فتي فان نغير نبون يجيب فتي فتي فان نغير ولن تقول نغير مؤير وأن نقول قال النبي صلى الله عليه وسلم الجنة أقرب إلى أحدكم من شراك نعله والنار مثل ذلك. والله هذا كلام نبيكم الذي قال لك المغرب ثلاث والعشاء أربع والفجر ركعتان، هو الذي قال الجنة أقرب إلى أحدكم من شراك نعله والنار مثل ذلك. يعني عمل صغير يكتب الله لك السعادة، وعمل صغير يكتب الله لك الشقاء. ما كيلوني أنت وقوم بنيران بيت محمد صلى الله عليه وسلم يملك فناني ألانساني كبرتك جيجني سبحانك أولون وكان كيلوني وحديثي هلأي tinggal wanda mahadi dan musim ni cuma tapi dia nela Rasulullah sallallahu alaihi wasallam maka tinggal dia mau guru-guru dia ada guru-guru. واسمع لهذا الحديث الذي يؤكد ما ذهب عليه النبي صلى الله عليه وسلم. تقول أمنا أم المؤمنين عائشة رضي الله عنها الصديقة بنت الصديق حبيبة حبيب الله، تقول دخلت عليها امرأة مسكينة سائلة وكانت معها طفلتان، فأعطيتها ثلاثة تمرات، فأعطت لوحدة من بناتها تمرة وأعطت للثانية تمرة، فرفعت الأم التمرة الثالثة تريد أن تأكلها مسكينة، فتطلعت البنتان الصغيرتان إلى التمرة الثالثة، يبدو أكلوا تمرتهم قبل أن تأكل الأم، فقامت الأم وانتزعت التمرة من فمها وقسمت لهذه نصف هذه نصف. تقول عائشة فتعجبت من فعلها، فلما جاء النبي صلى الله عليه وسلم فأخبرته الخبر، جاء في رواية أنه قال إن الله كتب لها الجنة بتلك التمرة. ما في بيبدأ له حديثة كم تنقل وما كنا لك صلى الله عليه وسلم يعني كرير تنقل جماعة وقل لكم وقفان دي وقفان قلوا نعلقونين عائشة ما في كان النبي صلى الله عليه وسلم يتامرون بما كي أودو صنع جناجري الجنة سبون التمرور لو تشيو جنة كنا لنو كنو تيمين وقال لموت يكود فان إيو وطا يو نقا سبو دندو تسبو سيجاوي توبا يامير عليك شريع دندو تسبو اللنا دماء. الخلاصة أنك لا تحتقر من الخير شيئا، اجتهد في فعل الطاعات واجتهد في اجتناب ما تستطيع من السيئات. دماغي يعني فلاك يا يوتر لنكم فيا تنو اقول لكم مؤمن فيا رنتو اقول لكم ما قلت لك يا يوتر كوني يوتر لكم فتن دين قولن وكل لنا فمؤمن فان امو وطا يوينكم فيا قول نقاس الجنة قدوم قولن فبني فان امو وطا يوينكم نقاس ايتن قدوم قولن. الفائدة الثانية في هذا الحديث بعد وقفة مع ترجمة حذيفة فيه التخصص في العلم، وليس عيبا أن يتخصص طالب العلم في فن من الفنون، لكن العيب كل العيب أن يتخصص الطالب في فن من الفنون
ويقضي حياته كلها في هذا الفن ويجهل أبجديات الطهارة أو مسائل في العقيدة، فهذا خلل. وعلى طالب العلم أن يلم بفنون العلم ولو كانت فنون صغيرة، ثم بعد ذلك يتوسع في قسم من الأقسام. نعم، أما إنسان يتوسع في القراءات ويحفظ القراءات العشر والقراءات الشاذة وكذا، وإذا سألت عن أحكام الطهارة ما يجيب، أو تجد عنده تخبط في العقيدة، فهذا خلل منهجي. لماكي باو هذيفة يقول في هذا بكتنا قل في مؤجرة يعني قال فوق بكوسلون فقس هذيفة وكتنو ديابا بمقرنا فلو بكوسي أكل يقول لكم وقت فان يوتو يعني يقول وقفة دمو دان دي إمرالي يقول لكم هذيفة مجوغي إسبيساليتي يعني تخصص مماركو هيرتور إغاندس بما يتنون هيرتور قول فنو فنو يني ولا إلا ولا للأبو أغاندا موايدا دي فنو مو هيرتور سبنا سا هيرتور فنو دا لغة إما قبولي سابي أمو باي فول بما يتنون ولا إلا ويا تأكو فنو مو هيرتور كنو مجانو لغو دينو كتاكو مدينكا يعني كونو قطو هاني ريبير دي الله كونو قطو هاني لابيد كونو هاني ديوميد أكيدا مقوم hara wayata e shirku o wadata biji bondi hara yon example woni mutakhasis fil qiraa kala faso mo ola da jangi te hajo le nela do wandi kon non tigi digom masail at tauhid masail aqida masail fiqh wa jahil hara mo o anda don hare ko ay wonande yami ko ella wonande talib ilmi kon si tawi o andi fi o andi aqida o andi tauhid kuto muwani ko andi e mu taw yanta e shirku ولا إلا وتخصص في القراءات وتخصص في علوم الآلة كنا دليل من والله أعلم. ومن فوائد هذا الحديث فائدة عظيمة من الصحابة الجليل، قوله مخافة، فإن الواجب على المسلم دائما أول خطوة في طريق السلامة من الشر والذنوب أن تخاف منه. أما إذا لم تخاف من الشر والذنوب فكبر على نفسك أربعا، لأنه قال مخافته. لما دي فائدة هكي لهم فكون قول أولو صحابة ويقول مخافته هما غول قول ينقل إفن لما دي قول ردوا غول دي ينقل إفن كده ولي أولا ينقل إفن على يهبين إهوار ما كبير عدنا يعني أنا كفوري ولي جيني yanugol e bonedi no woni ha yugol hudeifa ko woni landorde ne laado dum do ko fii wata o yanu e bonedi di dum do do timmi wonde ma goddo haani hulde yanugol e bonedi ten ha do ten ha o duwa ko wonde mo golla tum ha o hula kala mo hula de unato so ndi non ko woni de o ferde na طيب قول الصحابي حذيفة يدركني، ماذا يستفيد منها؟ هذه ما يجيب عليها إلا طالب علم ويفهم اللغة العربية جيدا. ها قوله يدركني سؤال اي نعم، والذي يجيب له 3 مجلدات هدية وجائزة مالية وكرتون تمر من تمور المدينة، عرفتم؟ وإذا ما أجبتم إذا رحنا مكة والمدينة نشوه سمعتكم. إيش اسم المسجد ده؟ مسجد إيش؟ مسجد بانتوكا. مسجد بانتوكا نقول سألناهم وما أجابوا، نشوه سمعتكم. لماذا الله عندك بلانده؟ إذا الحديث صحابة جموري كمان مخافة يدركني. كلمة يدركني بس فقط يعني فيها فائدة عزيزة نفيسة تحتاج إليها أنت يا مسلم. هرينون كما جابيه في ممارس دفت المجلد تكي
memari gadi kadu mbuk ni mah dolar ko gena kan harus ambil dolar di memari kartun tamar senja bi gawa senja bagi si di hoti madina mana munawar dei ne ya juli no kona ke gena de bantunga wo ben no be jabo dabo ko gelan da de bonna inda men ko ha شو سمعتكم ترى المشكلة أكثر من يتضرر الدكتور أكثر من يتضرر من تشويه سمعتكم الدكتور محمد ها هذه اللفظة اللفظة هذه يدركني وقام بجابه برهنه يدركني قلت ما نعبده أنا كلا بتعب نعم الرحمن الرحيم وذلك يدل على أنه قال النبي صلى الله عليه وسلم الجنة أقرب إلى أحد المشرات العالم والنار مثل ذلك لأنه خاف على نفسه ويدركه هذا الشهر وهو في وقت النبي صلى الله عليه وسلم. سمعنا يعني محاولة طيبة يشكر عليها لكن هي ليست لفظة يدركني هي محاولة جيدة من الطالب لكن لفظة يدركني فيها فائدة عزيزة نفيسة طيب نعطي الفرصة لغيرك لا لا نعطي لغيرك وبعدين نرجع لك ها اي نعم هذه ذكرناها لا نعم هذا يدل على ان الفتن والشر ستاتي لا يخاف على نفسه من الجواب نعم لان الادراك يكون ثمار الايهام والشر اذا احاط بالانسان يصعب عليه الخروج اجابتك جيده الثانيه ان الادراك بمعنى الاحاطه وهذا يدل على عندك المام في العقيده لكنها ليست هي الاجابه لكن برضو فائدتك هذه جيده لا يجيب لا يذكرها الا طالب علم الادراك بمعنى الاحاطه نعم نعم ارفع صوتك ها لو رفعت صوتك ارفع صوتك لو النمود دلوقتي يمكن تتكرر الذي حاول خير من الذي لم يحاول نعم ويسقط عليه الكتاب ويعمل بعمل اهل الجنه. نعم لا صحيح اجابتك طيبه لكن ما هي لها. يا جماعه هي تتعلق بفائده لغويه. الادراك لا يكون الا من طالب ومطلوب. انا لمدركون قوم فرعون. كان حذيفه يشير ان على المسلم ان لا يخاف من الشر بل يهرب منه. وجه الدلاله قال يدركني. فجعل الشر وراءه يطارده نستفيد منها أن المسلم ما يخاف من الشر بل يهرب منه وجه الدلالة أن الإدراك لا يكون إلا من طالب ومطلوب هارب ومتابع قل لهم وفرت علينا أول شيء الجائزة قبل تذكر قل لهم وفرت علينا كلهم وفرت علينا الجائزة. وكل ما جينا غين ينزوركم ودام توفرون علينا الجوائز. نزور هذا المسجد. Ani juga saya jual bono ani idrak memang mana idrak. Ino tak itu dema, otak itu dema klu. Kau tak itu, kau tak itu je. Bono no tak itu dek, bono on tak itu je. Jono kau ya suhi kau tak bono ngadu kau luar tak. Huru kau ya dub. Han dengan naya bu, naya huru bono kau ya dub. Nama itu tu nifai dah mula. Kau nama misiri je. باب في الحديث يقول باب من حدث ونسي والشيخ محمد باب من ترجم ونسي فلم يذكر لكم الفائدة
دليلتها من القرآن إننا مدركون. عرفت يا لا؟ فرعون كان قوم فرعون هاربون وقوم موسى هاربون وفرعون يطاردونهم. يا بدي دليل كا سب شعراء أني قام موسى بريال كنه إيش تبي جوك تبي آخر أو نكتي عن قوم بيجوك كده بينهم بهاي نديني إما النبي موسى بري إننا لمدركون أو إني كن هيوكته. لماذا مدركون؟ في أحد يطاردهم يتابعهم؟ نعم وراءهم أمام يدارهم. نعم كم بيجاز وأن يود بار بين يود بار هيوكته بيجون جون كن يبي وقتا بيجوك بلاو كله لون دما yudriku are gonu yudri de bayan da yesu ko ya dogo ta nange o da kude ban mun da bi to da bi de duwan ka da bi de de yon da bi de de ko ya lahu bi ta nange. الفائده الرابعه قوله كنا في جاهليه وشر ثم جاءنا الله تعالى بهذا الخير. من فوائد هذه اللفظه ان الجاهليه شر عظيم، لكن لا ينبغي أن يطلق على المجتمعات المسلمة وصف المجتمعات الجاهلية، لأن هذا مصطلح كثر في الفترة الأخيرة وصاروا يتناقلون الشباب مجتمعات جاهلية. يقول الشيخ صالح الفوزان والشيخ ابن عثيمين هذا تكذيب لبعثة النبي صلى الله عليه وسلم، لأن بعثة النبي صلى الله عليه وسلم أزالت الجاهلية. نعم بقيت جاهلية في دو في منطقة في خلاف منطقة في أشخاص دون أشخاص كقول النبي صلى الله عليه وسلم لأبي ذر إنك امرأ فيك جاهلية، أما نصف الأمة بالجاهلية هذا تكفير مبطن يا شباب السنة. وماكي فائدة هيك لو كان حديث ويكون منين هذه منين مجر ابن هنا في جاهلية وشر ثم جاءنا بهذا الخير باون من دم ابن ابن الاسلام دي وانا ما انفام دو وان دم جاهليا قيادل كبن دما كنون دو هاري باون لده نلا صلى الله عليه وسلم نلا نلا دو باون لده هاري جماع فو مفتت فو سفتا كيكو بجاهل hare non no wodi e den mofte den e den djuto be wonbe jahi no gasa ken woni e leedi go wonbe to har ni le ko du hal kon non mus mofte la do fu pa o ne la ne la den no wata won de jahi de mi si wul wadi se fawzan e se o temin de ma ki won de ma yu go mofte ne la do ko jahi pa o ne le de ne la do sallallahu alaihi wasallam yo tin ne la da te jabe be no de hare un no ko fendu go ne la ne la do sallallahu alaihi wasallam لأنها أزالت الجاهلية. وفيه من الفوائد الأدب العظيم لحذيفة مع ربه عز وجل. وجه الدلالة أنه أخفى الشر، قال كنا في جاهلية وشر، ما ذكر من الذي أتى به رغم الله تعالى خالق الشر والخير، ولما جاء بالخير قال ثم جاءنا الله تعالى بهذا الخير، أسند الخير إلى ربه. وهذا موجود في القرآن كقول الله تعالى في سورة الجن ها أشر أريد بمن في الأرض أم أراد بهم ربهم رشدا، فنسبوا الرشاد إلى الله وأخفوا الشر. وهذا له نظائر في السنة كثيرة، منها قول عمر وافقت ربي في ثلاث، وعمر أصلا هو صاحب الاقتراح فنزل القرآن موافقا له، لكن من باب الأدب مع الله قال وافقت ربي، ولها نظائر كثير. نعم بما كي بنا أدب حديثه yani kawi do den jahil yang bom es e bon yon ari o wi Allah addani me bam do mo yel ne o ne anagol hude fa Allah subhanahu wa ta'ala moni ani Allah sabna no ka bon e ga majjere o dambali Allah subhanahu wa ta'ala amma ka majjere o dambi Allah subhanahu wa ta'ala mo ko neni di jullo hali ne ara de tambulo ko Allah ta ga majjere mo tambo ta ga bon ga mo ya ta fon kon no ettu gol bonne dam bay Allah re gonga ne ana gol ko wadi hunde fa don wondi mo de ani ta gudo ma da dal bonne me tan do be ma ki dali mun ka qur'an ka so bi jinnu ka Allah subhanahu wa ta'ala ka jinna ki ri wuro don men anda ko bonne fa na yimbe ne di ben ka Allah ko mukkere fa na yimbe
ay beuy bonéon din na ci dambal ya Allah subhanahu wa ta'ala amma mo en bi dam ya Allah subhanahu wa ta'ala indu do no ñeemi ka quran ñoy ka sunna wa sayyidna umar radiyallahu an dengan sayyidna umar ko uri heew de ko si o fala ma hudo yidu to day na to si Allah wa ta'ala de huune Allah ko ko jippine quran ay mudu kan ne ana go Allah subhanahu wa ta'ala o wi yani mi hawri hawro ni Allah subhanahu wa ta'ala lokki tan su wono de ñeemi fiji kan ne ana go tagudon hay goddo mawdo ma adam bada bolle e makko ittino sikki Allah subhanahu wa ta'ala. ومن فوائد هذا الحديث إثبات صفة القدرة لله عز وجل، فإن الله تعالى يتصرف في الكون كما يريد، شر ثم خير ثم شر ثم خير فيه دخن ثم دعاة، فإثبات صفة القدرة لله عز وجل. وفيه إثبات صفة الحكمة أيضا لله عز وجل، فإن الله تعالى ما يخلق الشر إلا لحكمة، فيه حكم عظيمة. نعم ultimati mino eodo yewtere kadi tabintinango Allah subhanahu wa ta'ala kattan e tabintinango mo nyengal hikma ko wa'ata kum fuku hikma himo hatta ni kadi wadugo kala ko vala kala ndi ko vala no valia ko kam ko fuwani ko serli to toka winden yirtimira ko vala ko defala e nogol tullo arime baw no tullo arime baw do arime konni ko Allah ni yintido tullo no hattirani no ofalira e do nyenjal e do gandal e do fam Allah subhanahu wa ta'ala ko wadda ko ni o warata o wadi tahu de me kama ko wadi ko ni matin bani ba o wa hada yaqudna ila faida tatafarra min hada wa hadi muwajjaha khasatan lil shabab تصور مجتمعات من غير شر ومنكرات هذا لا يوجد إلا في أذهان الغائبين عن قواعد الشريعة. الشر موجود منذ خلق الله تعالى آدم وأبناءه إلى أن يرث الله الأرض ومن عليها، لكن الصالحون يخففون من الشر قدر الإمكان. نعم بما كي نفور قومين هباية جرمون وقوعين وقوعين نفور قومين yimɓe wawata wonde tawa bone ala few ila Allah tagi Baba Adam tawatara bone ala few won noon yimɓe moƴƴuɓe ɓen koɓe etoto ko ɗuytugol bone on embere koɓe taganako bone lannugol bone fo tawa bone ala ɗum ɗon ko miijoto ɗum ɗon ko onmo tawata sharia Allah o andama ala ɗum ɗon ko hoore makko wawata wonde tawata bone ala e nder société fo ala ka bone watter taw fo ko yimɓe moƴƴuɓe goto bonɗo ala ومن فوائد هذا الحديث أن الخيرية كل الخيرية في لزوم سنة النبي المجتبى والحبيب المصطفى عليه الصلاة والسلام. وجه الدلالة عندما قال خير فيه دخن، قال وما دخنه؟ قال أناس يستنون بغير سنتي ويهتدون بغير هديه. نعم no timmina oɗo hadis wondema moƴƴere nden fof ko wiyete ko moƴƴere ko tabitugol e sunna nelaɗo on sallallahu alayhi wa sallam duumo e sunna nelaɗo on sallallahu alayhi wa sallam hara ɗum daki ɗum ɗon sabuna noon ɓay o wii wondema esse ɓaw oɗo ɗen bone moƴƴere goo aray men o wii ɓawa gon ɗon bone moƴƴere bone aray men wii ko ɗumen waɗata ko joguitagol alqouran on e sunna o neɗo ma kadi ɓe ɗum laaɓi kon لماذا أهل السنة يشددون في البدعة؟ لأمور ألخصها ثلاثة أو أربعة سريعة. نعم. لما كفيهم يجيب سنة كيف ستنا في قول في البدعة فيهم بجب تابدي أقول تري كسنة نلاقوا كم ندو ديمو كم ندو ريكم ديمو كم ندو فعلا يتابي كيمو لما كفيه في جتك ويوتا ديمو في جتك. أول أمر لأن أهل السنة عندهم اليقين التام أن النبي صلى الله عليه وسلم قد دل الأمة على كل خير، فلسنا بحاجة لأن يبتدع شخص بدعة ويقول هذه بدعة حسنة وهذه فيها خير. قال النبي صلى الله عليه وسلم ما من نبي إلا وكان حقا عليه أن يدل الأمة على خير ما يعلم، ونحن ندين الله أن نبينا قد دلنا على كل خير، واعظم الخير اللي دل عليه التوحيد. نعم ما كي اهل السنه توبر ارانن اي توبر تاني دي اهل السنه والجماعه كان بي دي اندي دي بي فندي دي بي يانانا وند ما كلا كو يوتي كو موتي نلا لو تيمي ني دو بانجي ني دو ريت ليو دي جو
be mara haaje ko sintoya goddo ko watta ka debbina dina ko e dina ko yoni be yok nila do sonno asal mo maaki ala e annabaajo sina o tindini mi yimbe makko be ko moddi ko ida ko nela do moddi ko yoni be kambe alu sunna wal jamaa be haddo ni nay goddo ko sinni al amru athani kulli man yuhdith bid'a نقول هذه البدعة خير ولا شر؟ إن قال شر نقول اتركها، وإن قال خير نقول هل النبي صلى الله عليه وسلم دلك على كل خير؟ إن قال نعم طيب لماذا جئت بهذا؟ تعتقد أن وإن قال لا إذا أنت زعمت أن النبي صلى الله عليه وسلم لم يأتي بكل الخير ناقص. ولذلك قال إمامكم مالك كلمة عظيمة ساق ابن عبد البر بإسناده في التمهيد، وذكر ابن وضاح المالكي قال مالك من أراد أن يتعبد الله ببدعة زعم أن حسنة فقد ظن أن محمدا خان الرسالة. نعم تماكي تقر إمرنا سبقه أبدو بقه فتوى تنرى الوعدان الله نتوم تنرى بمؤمن سوي مؤيا أيا ما وسيني so wi ko moddi ene nela do timmini dum don so wi nela do timminaani hare awa an on wiro addu do kon ko nela do timminaani wiro da dum don tan moddi no gol tire ga dimo hare an ka tindi wonde ma nela do sallallahu alaihi wasallam jati ga moddi ko so wadi e moddo nela do addu Allah wi ne yo yotti do yotti nande ko andu ni don do ladara lima imam ibn abdul bar ka defte ma pa tammi ko mo sobbi non bi sana di ha imam malik won e makko malik malik won won ton kon bon ibn wadda akadi kala ko fini ni won dama imam malik no maadi kala sibu do won dama do tangel dina ko yete bidia hasanu har o fini won dama dela do jantike ko allah subhanahu wa ta'ala ni do yuti ko wodi ko dum ko be suudu ko baa mabbe goddo go ay yiti mun no ko mo juddo jabata wal imam malik min ashadd al a'imma ala al bid'ah wa kullu a'immatina fihim khair. الإمام مالك لما رأى المؤذن في المدينة اللي جاي يؤذن يتنحنح ناداه قال لا تفعل ذلك مرة أخرى حتى لا يظن الناس أنها إيش أنها من الآن. وأيضا منع الطرق على البيوت مع قبل الأذان يطرقون على البيوت فمنعهم حتى لا يظنوا أن هذا من الإسلام. انظر تشديد الإمام مالك، بل كاد يؤدب رجلا من أهل الحديث لما وضع ثيابه على الأرض كاد أن يؤدبه. ماجي إمام مالك لأن دينك ماذا إمام مالك أولي تلين كمين غربي في قيام فوق ماذا إمام مالك أولي مساكي تجاه ماجي إمام مالك مجيء أبوك سبتي نفي كويته كمبيدا ماجي إمام مالك فقنون ko be yike moddi be ko bintu na do be sunna kono imam mali le ya imam do do satti le bi da maki imam mali le an wono satti be gondo na rata wono do do si futo no di do le maki imam mali ya badan su di di si won wa dai be si kuno ga kando dina do jeya hatta la yadhanna ish anna mashu na da be si ko sar ina do ko si on di ga do yo no di wala mi go do na do zon di be futo no di le ko ya adunno dina ko ya ko na ya to matina mar do murno wotum go ko mabali di jaba tanu ni habe maji wada ma yatraq al bab ya ba'd an nas al mu'adhdhin lu go ka wala ka wotta go ka suba ka ji sijal min nodin ya ta e gardi ki to jinda be na wa imma imma ta ko sonna be imma suba ka yoni don tu no voy ma mar gara do dem be si tu ka dina si no dina ndu yona lo ki na so ko ko go ya na wa shaddada fi zakat al fitr ma tazid an sa na be ma ki gani mu do be mi ganda ganda ya ba ta ndi ki kay da mu do re ka na do hak bi do ya ba ta ndi ki kay da na akhir رد على من يبتدع نقول ليس كل خير يتعبد الله تعالى به. إذا هذا الذي تفعله خير ليس كل خير. واسمع لهذا الحديث. نعم ماتي تقبل تامر به ولا كنكم مؤتي والإريم دي الله سبحانه وتعالى ومؤتيكم فو بيكون لا تديكم فو نمو أسكن مو بيكم مؤتي وفو إريم دي الله سبحانه وتعالى. Imam Ibn Jantuh hadith pada Imam Ibn Jantuh.
ثلاثة من الصحابة سألوا عن عبادة النبي صلى الله عليه وسلم فاستقلوها، فقال أحدهم والله أقوم فلا أنام، وقال الثاني أصوم فلا أفطر طول السنة، وقال الثالث لا أتزوج النساء ينقطع للعبادة. أليس الصيام وعدم الفطر خير؟ نعم. أليس القيام وعدم النوم خير؟ نعم. أليس الانقطاع عدم تزوج النساء والتبتل خير؟ نعم خير. لكن لما كان هذا الخير ليس من هديه قال النبي صلى الله عليه وسلم كلمة عظيمة على المنبر: أما إني أصوم وأفطر وأنام وأقوم وأتزوج النساء ومن رغب عن سنتي فليس مني. نعم. فليس كل خير تتعبد الله تعالى به. نعم. يوم ما يعني ونعطيكم مثال مما رأيته في أفريقيا، وهي قضية اختراع كل واحد له أذكار بعد الصلاة، والحمد لله ما رأيتها في غينيا هذه الحمد لله عرفت من لا. لكن خلال 26 سنة في أفريقيا رأيت بعضهم يصلي على النبي صلى الله عليه وسلم بعد الصلاة صلاة جماعية، ورأيت في دولة يقرأون سورة الفاتحة الحمد لله رب العالمين بقراءة جماعية، ورأيت في بعض الدول يا لطيف يا لطيف يا لطيف بعد الصلاة بصوت واحد. يا أخي تترك أذكار النبي صلى الله عليه وسلم التي بعد الصلاة، واحد يخترع يا لطيف، واحد يخترع قراءة الفاتحة، واحد يخترع الصلاة على النبي صلى الله عليه وسلم، وإذا كلمتهم قال يا أخي هذا أمور خير ليش تنكرون على الناس؟ لماذا؟ يعني نرودي بيسين جور مؤمن ودبيبي في غينيا ما رأينا هذا. دماغك من ذلك بيجينديكم أنا رأفني بيجي بيجي بولا وليدكم ولكن ربيانك الحمد لله أهل سنة والجماعة في غينيا دماغك بوي بيجي مكينيكم سيجايواني كسانوني كدولوكم النبي صلى الله عليه وسلم لما شرع لنا استغفر الله ثلاث مرات والتسبيح والتحميد والتكبير اللهم عني على ذكرك شكرك وحسن عبادتك من عندي ولا وحي من السماء؟ وحي من السماء. طيب أنت إذا اخترعت للناس قراءة الفاتحة نزل عليك وحي؟ باب من ترجم ونسيه. لا لا ها؟ آه طيب واحد. طيب وأذكر لكم قصة طريفة خلال 26 سنة قيدت بعض التقييدات
بعض الفوائد الدعوية وبعض الفوائد العقدية وبعض الطرف والملح التي واجهتني في أفريقيا. في دولة أفريقية عربية في أقصى الغرب شيخ اخترع لأهل مسجده ذكر كل يوم بعد الصلاة، يقول يا سلام سلمنا، يا سلام السلام اسم من أسماء الله عز وجل، صار يرددون معاه يا سلام سلمنا، يا سلام سلمنا، يا سلام سلمنا، يدعون نفسهم بالسلامة. بعد هذا الذكر بسبعة أشهر قامت فتنة في تلك المنطقة وقبائل قتل وذهبت أنفس وانتهكت أعراض مدة سنتين قامت الحرب في تلك المنطقة، والحمد لله أطفأها الله. بعد سنتين قام الشيخ يا سلام سلمنا، قال له اجلس، والله ما شفنا الحرب والقتل إلا من بعد فجر. دولة أفريقية عربية. طيب، قال مخافة أن يدركني، قال هل من بعد هذا الشر من خير؟ قال نعم، دعاة على أبواب جهنم، من أجابهم إلى دعوتهم قذفوه في النار. ونستفيد من هذه، ليس كل من دعا فهو داعية خير، ينبغي للمسلم أن يحذر من بعض الدعوات. والله واجهنا بعض الأمور في أفريقيا والله ما يكاد يصدقها مسلم، والله يوجد في دولة أفريقية مجاورة لكم شيخ طريقة يقول شيخنا فلان هو الذي خلق الله عز وجل، وهذه ثابتة بصوته بلغته، وأنه قال لله عز وجل لا تخبر الناس أنني خلقتك. أكثر من هذا الكفر. وآخر داعي عربي وليس عجمي يقول الولي يخلق الجنين، الولي يخلق الجنين بأمر الله، يخلق الجنين، كفر ما قال أبو جهل وبلا. هذا الأصناف من الذين قال فيهم النبي صلى الله عليه وسلم دعاة على أبواب جهنم، لأن من أجابهم قذفوه في النار. نعم، حديثهم نفور وندون قد باو إنه باو هلو قل هدقون بوي أنا باو أوروكين مجر بنا قوانتون يعني باك يهيني هم وينهم بنا فنور دوبة إجام بودة ناكي بول ييتا دوات وانت نور دان دات يهيني بكا دينا إبه نور دي جام ويهي بكا دينا دي نور دي جام ويهي بريو بول الله فنور بكا دام بودة ييتا بجاري كلا نواتي بودة بودة مولاتون Bemaki hidup sama, nafsu, engaya utara tu, walaupun kalau not dulu kajuna ini not dulu siapa, nak kalau not tu kadang not dulu erawe, no Allah subhanahu wa taala erawe no hani bino, waktu buat pun not dulu, ko enatu ko jahannam ko ko mekat Allah ko lahir Allah. Bemaki engai ni afik tu, lor di kau tu lupa tu, bayi itu ten yipe jo mirape lan, you all become ko Allah. Ingin bukan betagi Allah, konai Allah ya beriman, bukan betagi Allah. Dewi, gua tujuh lewat aku ni dek, tak? Jual lewat aku ni dek. Fan penong tayi lupai tejin di Afrika, kami pun dulu di negara Ejengo. Kita jin di negara Afrika, dulu negara Ejengo ni. Tayi pergi buih, mendang ini pergi buih, tayi ini mendang tayi. Dong, orang tinggi ni, bukan mungkin betagi Allah. Konai Allah ya beriman, bukan betagi Allah. Barukun tak. Enokku go harap Arabu, Elaidi go. Orang ni wanda mau wali itu tak ada. Dia buat mana dia, dia buat tiga itu kan dia. Soalnya, go dihakimi wajah punya tu.
wi aka hadithon du'at ala abwaabi jahannama man ajaba qadarum binna yimbe noddo be gadambude jahannama kala noddo be rewre do meda daga jahannama نعم. ومن الفوائد وهذه فائدة مهمة وأنا الحقيقة اخترت حديث حذيفة لأن فيه فوائد تربوية جيدة وخاصة للشباب قوله من أجابهم إلى دعوتهم قذفوه في النار هؤلاء الدعاة لم يقذفوا الناس في النار وإنما تسببوا ذلك في ذلك فاستنبط أهل العلم من هذا الحديث وأحاديث أخرى أن المتسبب كالفاعل في الجزاء فهؤلاء لم يأخذوا الناس ويرموهم في النار وإنما تسببوا وهذه الفائدة تترتب عليها كثير من الأحكام الفقهية وسوف نذكر فائدة تربوية متفرعة منها نعم be ma kina juude mabbe de ne yetti non digi be bugi kay kono ko be noddi ko dum do njaba ko wala do sabu digi haka de ni dum be ma ki e won do sabu huna ne way wa goldo de si an noddi ko do do e golle bondo o yettu de golle bondo ni sabu ona ti kan de ni de way wa sabu yetti ni mo juude ma de bugi mo kan de ni dum be ma du do de haray won do sabu huna de wo haray dum ton de way wasi taw ko bangal golli hunde de be maaki no ke yewten ko nafureji fiki yam ko di famu yam goji won e der de yewten يتفرع على هذا إياك يا مسلم أن تفتح للناس باب شر فلو فتحت للناس باب شر فكل من تتابع بعدك فأنت شريك في الإثم لما دي فلو جنو إذا رمت تنما أدت والدنب والبن وتجب والنساب والبن سأدت الدنب والبن كما يوني لهم وجبت لهم haray angali a hebay won mo masara ka woni sabu won digina de obol fa mathalan law antum jalis fi majlis wa kana al majlis kalamuhu tayyib fa fataha ahad al jalisin bab shar bab ghiba aw bab tahakkum aw bab ma'siya fa tatabaa al nas ala fi'lihi fa yatahammal awzar al jami' لأن المتسبب كالفاعل لما دي زيد جون اي جون موجر لبان بوكو بودي دا نين جون دا دامبو غال بون وانا يوي وانا جدي ا هاند كدي جامو يولو اي نون اي نيو غول يوب يولو دو وادو غول بون يولو دو وادو غول بون مودي بون يوكا سي يولو ما هابي ني بوي با لاي دا يالا غينا دو Orang tua sama fuh itu orang halu nada kalau tuh dia tidak mengebun hari mula wala. ومن فوائد هذا الحديث أن الملجأ والمخرج في زمن الفتن كتاب الله ففيه النجاة والعصمة. وجه الدلالة قال عليك بكتاب الله ثلاث مرات. دماغي نفوا ومن هذه الأمور كذي. wonde ma si fitna ji di men ni wona fendo ka wonde do fitna ji ni wewi fendo wonande andudo alquran e sunna yona si fitna ji di men ni ke solution ko no ko jogina ko alquran e sunna ko yinka ko alquran e sunna do ma ginde no ma ganela da ba ki wonde ma si fitna ji di men ni ke pa walanda ke nela to pa no mo ke ni si di bona mari ko dun watta do ma ko yito ka alquran e sunna la di jati wallo wa qulumi isma qulumi daqanda qulumi malanda qulumi yittete bakile karuwa dai kasun yani ko kala ko qulana e sunna yuma watta on dum wa nafire jibe ma hetta ko wodde go bo wa yatafarra'u 'alayha wa hiya wasiyya tullab al-'ilm la tahjuru al-qur'an wallahi min al-ma'ib an yamur al-yawm 'ala talib al-'ilm wa laysa lahu wird min qira'at al-qur'an وما كنا جاي نصور كالجبر دور وانما طالب علم جلو هذا في رجاء الله وما كنا جاي ألا وانا جلو تبني طالب العلم لن يلا الفكرة هذا يبارك وجانب يا الله هذا ما لك يدك ويد
yani ko mari ko janga yawmiyan nyando wa har mari ko janga to quran weta ani bani baha weta haro fonta ja quran o jangi ma o rada ki gon kabir de wa khudh hadhihi an nasiha idha aradta an yakuna laka wirdan min al quran khudh hadhihi an nasiha inda khams salawat اختار منها صلاتين إذا قال المؤذن الله أكبر تكون على باب المسجد تؤدي السنة وتجد الفرصة بإذن الله تعالى بين الأذان والإقامة فبإذن الله لو واظبت على ذلك فتختم في اليوم جزء مرتين صلاتين نقول صلاتين ما نقول خمسة صلاتين لماذا؟ يا تيب تقول الناس يا بوالا ديكو ناس يا فيك جمع القرآن إذن يلا نتيبو جود يجيب دي سنجي جون فكو نتيل كوانا دايو دي جود سو غي نتي دي بوجا باو نتينا نم جوتا يتا قرآن عن جنگا ها هو تد درن وابو كل بوكا دي سوبا داي نر وابو كل بوكا دي وابو بوكا دي نواتي تانا وابو دو هاش بو وابو كل بوكا دي كده إلا كسنجي نتي دي كوي درن هبي وابو كل بوكا جمع القرآن هبي وفاتي وجوزو وفي رواية قال تلزم جماعة المسلمين وإمامهم جماعة المسلمين هم الذين يجتمعون في بلد واحد والإمام هو ولي الأمر نعم لما كيف الله يوم حديث نرى ما كنهم نيمون بجماعة جلبين يسو جلبين لما كي جماعة المسلمين جماعة جلبين كيف نوكن دلتا إرون روتر إلي جواتري إمام مكة ولي أمر مكة هل فينا الفيات مكة ففي زمن الفتن يا طالب العلم ويا مسلم ففي زمن الفتن وتشرذم الأمة وتفرقها هذه وصية نبيك محمد صلى الله عليه وسلم تلزم جماعة المسلمين وإمامه لما تقوى يلقى وغدى وقوى يجوك سفتنا جديد من منك هل وصية نلعى صلى الله عليه وسلم ثم فتنا جديد من منك جولة بن ساكي problem wadi hakune juba be wasiye nela non ko wondugol e jama julbe ban ni babao ni hawada be yeso julbe وهذا الاصل من اصول اهل السنه والجماعه وهو قضيه لزوم الجماعه والسمع والطاعه ومع ذلك خفي على كثير اليوم ممن ينتسب للعلم ورحم الله الشيخ عبد الوهاب عندما قال في الاصل الرابع من تمام الاجتماع في الدين السمع والطاعة لمن ولاه الله أمر المسلمين وقد بيّن الله ذلك بياناً كافياً شافياً من وجوه شتى شرعاً وقدراً فأصبح هذا الأصل لا يعرف عند من يدعي العلم فكيف بالعمل به؟ نعم لما كي ستريوني الحالي جنوبة وإيني فتنة من منك ستي قال لي هاريكم موضة والمدى جنوبة وإن بطوة هكينا تياسة لما كيهون الوطن فوق الوطن لا دفل أبقى نقول لسلي لسلي أهل السنة والجماعة ويتبقى السق والتاع لنقو التطو ياسو بجوبة هرأي لنداك وما داما يعني ذلك لندي الله إلى الله يوتي لبقى نقبه هرنازي أدنى مؤمن هرنجرنا قول أدنى مؤمن نجرنا قول قرنا مؤمن ها لنكر ولا ها إيجان هبا ها فوريجي هبو ها جول لنكي ها كدو لنكي صنع به إماو بدوي بلنكي بني هارك أسام وطاعة ننو قطفتو فسيطة الأسهول لشيخ محمد الوهاب مو كتب برتاكا برلاسي لتاكبو مو يوتي يونو قوي ونو تنو قلاب الفن ونو مجن هاي يوني راتو دن إفامو إتيسك أوام الناسو يوي كنتو هلن قمو كتب برلاسي جوتو بنهان وقت بيهاتي لنورو Tosto, kedina, masih kuno ada untuk kejadian aku ni juga begini. قد يقول قائل لكن هناك ظلم وهناك أكل حقوق الناس نقول الحمد لله الذي ينكر الظلم الذي يحصل فهو ضال مضل
لكن تريد وصية نبيك صلى الله عليه وسلم، إن قال لا قل الحمد لله، لكم طريقكم ولنا طريقنا. وإن قال نعم، قال النبي صلى الله عليه وسلم للأنصار: سوف تلقون بعدي أثرة في الصحيحين. والأثرة الاستئثار بالشيء الذي لك فيه نصيب وحق. قالوا: ما نصنع؟ صلى الله عليه وسلم قال: اصبروا حتى تلقوني على الحوض. أنت من أهل السنة والجماعة، هذه وصية نبيك، اصبر حتى تلقى على الحوض. أنت من الخوارج، أنت وشانك. بماكي السم والتعب نلو الأفكر فسيقولي ودي لي بدي يسو لبن وانا بي يسو لبن وفيكو كفاكم ولا كفيكم يونو وانا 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 أرضا بابن بينا يونو بنا حتى يجابني كون من جبت التحجون سيكاوي ولي ومن جبت التحجون ومن فانكتو كون من جبت التحجون بماكي طول أعلان دلوم نلاب صلى الله عليه وسلم يامروا رمضان الأجابة لك أجابنا نلاب صلى الله عليه وسلم بماتي أم أري حول ويقول إقوية أثر أثر قوانه قهل زنا بنغلو جنيني يبهلو نغلو جنيني بنيام برونك أكبر دي بهاني أكبر دي نسود أرتين لفيو دوني نلاب ماتي أم أري حول ويقول أم أري يو يقول sidu wadi gonde me wala tanela do munye ha fotte gawo an mo munye wala taraka pay hawo to wala karawu hare ko munye gol ha ko be maati munye ha fotte en to joni si tawi onti ko dokto to do alla dokto nela ko dokto yabiro nela o wadai dum don asab wa ta abada ma ko hakke ma ko kan on wala hakki allah subhanahu wa taala hare si tawi no o yi wana do to ma jare kan ko fiya ke ma ko kam ga fiya mo do e fiya. وقال النبي صلى الله عليه وسلم كما في صحيح البخاري: من أطاع أميره فقد أطاعني، ومن عصى أميره فقد عصاني. والله هذا الحديث ذكرته أيام التفجيرات عندنا قبل 25 سنة، فقال لي إمام مسجد: هذا الحديث من كيسك وليس من جعبة النبي صلى الله عليه وسلم. لما خالف هواه وما تربى عليه أنكر حديث في البخاري. رجل يخطب 10 سنوات 15 سنة في المنبر، قال: لا هذا من جيبك أنت، هذا مو من كلام النبي صلى الله عليه وسلم. لماذا؟ لأنه خالف هواه وما تربى عليه. وماكي حديث نرماك لهم كلا تفتير أمير كلا تفتير في البخاري أمير قوي يسوع هل بنا لهم قوي أمير زي ما نقول أني قوي أمير أمير قوي أني قوي أمير ويته كقول أمير ويته يسوع هل بنا كقول أمير خلهم سوي أما أمير يسوع يوم كونوا يسوع كونوا يسوع قولوا لي يا سعود واصل واصل يا شيخ محمد واصل ماذا تشيس يا سعود هل في نابل سنوال نقول فعلا نقول باو واصل يا شيخ خلاص يا سعود هل في نابل هل أتوف كيلو مو دوش تيكلا سيجاد نقطة نبالا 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 يا خلاص حنضربه بعد المحاضرة إن شاء الله، نعطي علقة بعد المحاضرة. كلا يبلون هذا هو يبدينا بعد ما كيون هذي تون إمام وجوني للبوري ويونو ودونو كجيفا ما يجولا دونو ناكم قلنا كم بشه هو بما كي باي كونا يدونو نو بتري بنا دم قلنا دم وفالا ودابيلنا دم فسنا دم قلنا أيمونا دم واندي قل لك قم قلنا لا صلى الله عليه وسلم حديث ولا كسير بغير مسلم كلا تفكيرو ها يسوع يوم كلا تفكيرو هل فينا تفياتو هذا يرد كلا كلا يبتو ما لو يبتو. هذه الحديث خرجت من مشكات النبي صلى الله عليه وسلم الذي قال لك المغرب 3 والعشاء 4، هو الذي قال لك هذا الحديث. اليوم بعض الفرق يدعون محبة النبي صلى الله عليه وسلم، وإذا ذكرت رسول الله يصيح يبكي لا جبت سيرته. فإذا قلت في المحاضرة من أحدث في أمرنا هذا ما ليس منه فهو رد، غضب. كل محدثة بدعة قامت عيناه تضرب ببعضهم البعض. قبل أن تذكر الحديث الثالث جمع ثيابه وهرب. لماذا؟ لأن هذا الحديث خالفت هواه. طيب هذا أهل البدع والهوى. أما أهل السنة أسعد الناس بالنصوص، إذا تبين له الحق يقول به، وما من خالف من خالف. لماكي
imbe bid'a ɓen ko sendi yimɓe bid'a yimɓe sunna yimɓe bid'a ɓen nde wowluɗa haadise nela o tawi mo lumbi faneji maɓɓe ɗi woni hande kadi on famodirta si a woli haadise nelaɗo sallallahu alayhi wa sallam tawi ɗum ɗo yata e beɗeɗon diguiɗen aya gisanmo ñuugo sa woli goɗɗo koɓe tawi yata aya gisanmo ɗumaɓe ɗode ɗo hemaɗa paket tawoye amma yimɓe sunna ɓen ko ballata ɓe ko hisinta ɓe ko makuji nelaɗo sallallahu alayhi wa sallam sembi pasi si ɗum ɗon matama ɓe jaɓayi ɓe gollitina الفائدة قبل الأخيرة لأن الفائدة الأخيرة عزيزة نفيسة تتعلق اليوم بالشباب حول اعتزل كل تلك الفرق الفائدة قبل الأخيرة وهي حديث آخر حديث نختم به هذا الأصل قال النبي صلى الله عليه وسلم من خرج عن الطاعة وفارق الجماعة مات ميتة جاهلية الخروج عند البعض يظن بالسيف أو بالسلاح لا الخروج عند أهل السنة ثلاث احفظها بأدلتها حتى لا تكون واحد من الأنواع الثلاث فتموت على طريقة أهل الجاهلية بأدلتها من البخاري ومسلم نعم دماغي من خرج عن الطاعة يأتي دكتور يرتجر مثلاً si o maayiye mum ara o maayi ko jahiliyan ɓe maaki a jaddunoɗon ɓe wolnama piiji tati noneji yaltugoɗe ɗofta ɗinɗon piiji tati kala woɗɗo ɗinɗon haɗay o woni hawari o woni yaltuɗo e hoore lamɓe ɓen haɗay o woni e yaltuɗo e haadise je nelaɓɓe sallallahu alayhi wa sallam النوع الأول الخروج بالاعتقاد بالقلب بعض الناس يقول لك هؤلاء الحكام ليس لهم بيعة يقول الشيخ بن عثيمين من اعتقد ذلك وهو كلام الفوزان فهذا ينطبق عليه هذا الحديث يقول والله هؤلاء ليس لهم بيعة في رقابنا أنا ما بايعت هذا دليله من مات وليس في عنقه بيعة مات ميتة جاهلية يخرج من هذا الحديث ما يستطيع أن يخرج إذا النوع الأول عند أهل السنة والجماعة الخروج بالاعتقاد أن تعتقد أن لك ليس لك بيعة في رقاب ولي الأمر نعم لما جي نوني على نوني جي انت ففيما قول واندما أعطوت أن يسو أهوري واندما أعطوا من وقام بيع قل ويته بيع يعني ويته بيع ويا أرو سلمون دي رأي وانتين واندما هي أجابي لام مقوم ولام يسو يادم وقو يسو أعطي رأي بار مقا أكتتم على الكتاب والسنة yonnon fimugol ka nder ɓernde wonde ma oɗo hina lamɗoma hina yeesoɗo ma ɓe maaki ɗum ɗon ko huru sabu nan no nelaɗo sallallah sallam o maaki mo maayi tawi ala ka dande makko ko wiyete ko bay'a haray o maayi mayde jahilu on na annoua athani intabih lahu wa hada galiba annas yaqaa fihi wa huwa alkhuruju billisan dhikru almaayib nashru alishaaat nashru alakadhib nashru alarajif حول الحكام هذا نوع من انواع الخروج وعليه اربع ادله في الصحيحين نعم دماكي توبر دي من وقت ما ما هو يقول دي من اللي عنده ما هو يلتين بولتين نغال يعني وولو غول اي بيجي نام دون يسو بن هل فينا بي يعني ممين غول جماع في ممين غول جماع غير ما بي كان وارو يودو يلتدا kono ta woɗon wola hakkeji men ñamama ɗum ɗo waɗama e duwaka muñade e duwaka wadde ɗum ɗo ɗum ɗo haray ɗum ɗon ɓen mo waɗi ɗum haray haraja bil lisan o yaltini ɗengal makko ngal ɓe maaki ɗum ɓe addana e jalilji nan fi ɗum ɗo قال أهل العلم في يد الخويصرة اعدل يا محمد قال هذا وفيه دليل أن الخروج فهو لم يخرج بسيفه لكن خرج بلسانه على النبي صلى الله عليه وسلم وهذه الفائدة ذكرها الشيخ ابن عثيمين رحمه الله نعم كما في هذول كويس لأن يقولون أصل الخوارج وأن يقولون صلى الله عليه وسلم أن نرد أن نطعن وأن جمع بما في سوق من أن يأتي فائدة يقولون أن نرد خروج باللسان هذا هو يأتي إذن أن نرد فسي أولون صلى الله عليه وسلم الدليل الثاني حديث أسامة بن زيد في الصحيحين قيل له أسامة ألا تناصح عثمان في أمور اجتهد فيها عثمان والحق فيها مع عثمان
فقال: ألا ترون أني لا أناصحه؟ والله لقد ناصحته، لكنني لا أفتح بابا للشر أكون أول من فتحه. قال الحافظ ابن حجر: يقصد الإنكار جهرا وذكر المعايب وذكر، وفتح الباب بعد أسامة وقتل عثمان رضي الله تعالى عنه. نعم، أديت المعم أسامة بن زيد رضي الله عنه تويا أني أياك الله بنا سيدنا عثمان ريب سيدنا عثمان وإني أنا هيتون كان إني ملا بنا لي وريب ملا بني وريب كنون وانا أنا نجمع فالرانو لا بان دون نجريب كنا بنتان ولا بني وريب كنا كمبندو وما ابن حجر كفت الباري وإني وانده ما كو إسامة فالتون وانده ما كو جهر يعني كو ملا بان دون وريب كنا بنتان ولون وقتا ولا بان دون لامي بريب كبندو وانا لا بان دون بريب كنا بنتان كمين باروي katumbonire kali ga abdi wola fi mabbe aybinabe haru to memmina jamon jamon ya to mabbe go dalin go wolludu wonde ma dayo ndi yuwe dalana wasba li hadha al athar al azim wa kharij al sahih hal athar abdullah ibn ukaym al sahabi qala radiyallahu law istaqbaltu min amri masad bart ma sharakt fi qatl uthman qalu anta sharakt fi qatl uthman al sahaba ma sharaku isma' fiqh al salaf al yawm kull al firq tad'i al kitab wa al sunnah لكن الفارق بين أهل السنة أن يفهمون الكتاب والسنة يفهمون فهم سلف الأمة الصحابة. قال: أنت شاركت قتل عثمان؟ قال: كنت أعد ذكر معايبه من المشاركة في قتله. تشارك بالفتنة بلسانك، خرج الناس، صار قتل، صار سفك دماء، أنت شريك ولو كنت في غرفة النوم في بيتك. دماغي ودمرت حتى عقيم جل يشتمه وعندما أودو أويسي مو أنونو وتو تتالو في ورغل سيدنا عثمان تبي أن أتو تنون أوي هي مو كنت وعندما تنجين بول أي بي سيدنا عثمان دي في المشاركة في قتله نا أنتو كو تو تو ورغل مو سبنو كسارة أنتو ممني كو أي بي دي كو أنجين أي بي دي ويقو أنتو ممني سوارين يعني ربل ببن أنتو ممني أري ولي بيدن ondi gi hita wi tum o janturi den ngal ko bon o aybini moy wonde ka sunu makko mo wali kono hala gere won to wadde ka yaso mo tawti al faida al akhira nurid an nasal su'al alayha wa nadha al jaiza wa nudha'ifaha qala fa in lam yakun lahum jama'atan wala imam qala ta'tazil kull tilka al firaq madha tastafid minha لا تقولون الواجب اعتزال الفرق ذي، هذه واضحة، هذه سواق التاكسي يجيب عليها، نحن نريد إجابة طلاب العلم. هذه التي نختم بها المجلس ثم بعد ذلك الدعاء إن شاء الله. wala no ya lam ya babo na ya wi sel gol fe de gidi ko fari la ko waji ko ko no andi dum na fore am der to ko mo jabo ton ha na la la sa tin tari bun hada akthar min mar ha la nurid man lam ahl al masjid nahnu nurid لا سيدي لا أنا أعدكم إن شاء الله كل ما جيت غيني أسويهم حاضر أنكم توفرون الجوائز علينا. لا بفوتي شيء بدي أريكم أقول بعدين كل تلك الفرق إيش استفيد منها؟ أي نعم. لا تشارك هذا نعم نعم أجب بارك الله فيك. ايش يقول؟ بلغوا ما سمينا ما وصل على فرار بالدين زمن الفتنة. لا برضو محاولة طيبة، الذي يجيب أحسن من الذي ساكت. نعم هذا رفع نعم ها؟ من يعتزل لكي يخلو بكتاب الله وسنة رسول الله صلى الله عليه وسلم. برضو محاولة طيبة جزاه الله خير. دون الله صلى الله عليه وسلم لما بيك تلام بابا دون ما شبه يوتا بالمراجع لما راه هو رجل ولا دواتا دون ديكو فيرو سيد ديجي ما دام طيب. جمع يوتا بالمراجع ولا نفور
نذكر الفائدة ثم نختتم بالدعاء إن شاء الله. لا ما نقبل. يقول هذا من أهل الأئمة في المسجد. أي نعم. يقول إذا كانت كل الفرق تركوا كتاب الله وسنة الرسول وأنت تعتزل وتخلو بكتاب الله وسنة الرسول صلى الله عليه وسلم. يا جماعة في زمن الفتنة. نعم يا شيخ. نعم برضو محاولة طيبة. لا ليست الإجابة. طيب خلاص آخر شيء عشان لما نختم بالدعاء ما ردين نطيل عن الناس. نعم ها لا فاعتزل كل تلك الفرق تستفيد منها يا مسلم. يستدل بهذه الورقة. نعم لا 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 تستفيد منها يا طالب العلم في زمن الفتنة والصراعات. لا تبحث عن الجماعة الأقرب إلى الحق. كل الفرق تتركها. ما قال شوف الأقرب للحق، شوف الجماعة اللي ترفع الشريعة، شوف الجماعة اللي يريدون نشر العدل، شوف. لا اعتزل كل تلك الفرق. لا تقول والله هذه أقرب إلى الحق ننضم لها. لا والله هذه قصدهم خير. لا والله هذولا يريدون نشر العدل. لا اعتزل في زمن الفتنة والاضطرابات والقلاقل وسفك الدماء. الزم بيتك وابكي على خطيئتك. يعني فائدة أمرهم من الله صلى الله عليه وسلم قلوك ويسير في الدين. لا يقول قفلون لكل ما بدأ سوافا ديلا قبري ديلا مرة ما دام فهم هو في جفتنا لنا سنة الله صلى الله عليه وسلم الجماعة على دون مزايد الإمام والله هند قدي أنكو يا سير في الدين فلتا تتوان لكم من دبادا دون تكون لكم إجابة. نعم قبل أن نختم بالدعاء من لا يشكر الناس لا يشكر الله عز وجل. جزا الله خير الشيخ محمد وبقية إخواني في المسجد الذين رتبوا لنا هذا اللقاء، وأسأل الله تعالى أن يكتب لنا جميعا الأجر. نحن بقولها وإمتنا في هذا المسجد بالسماح لها وأنتم بالاستماع إليها. وأنا تركت كثير من الفوائد وهي تصل لقرابة 47 أو 48 فائدة، لكني ركزت كثيرا على الفوائد العقدية والتربوية. ونختم إن شاء الله بعد ذلك بالدعاء. Jadi kalau yang buat beraji, yang organisir juga beri, yang ada kampung yang juga beri, yang kalah yang program yang beraji beri juga dimurungkan jangan. Hari beberapa hari kerja mampu beberapa jam, hari beberapa bulan yang baru berdua, insya Allah kita akan berdoa. Allahumma inna nasaluka al-afwa al-afiyah wal-mu'afat al-da'imah. Allahumma innaka afuun tuhibbu al-afwa fa'afu anna. اللهم آت نفوسنا تقواها وزكى أنت خير من زكاها. اللهم اغفر للحاضرين والحاضرات والسامعين والسامعات. اللهم اغفر لآبائنا وآباء آبائنا وأمهاتنا وأمهات أمهاتنا. اللهم إنا نتوسل إليك بحب نبينا صلى الله عليه وسلم واتباع سنته الذب عنها أن تحشرنا معه يوم القيامة نشرب من يده الشريفة شربة هنيئة مريئة لا نظمأ بعدها أبدا. ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. اللهم صل على محمد وآل محمد كما صليت على إبراهيم وبارك على محمد وآل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم في العالمين إنك حميد مجيد. وأكرر شكري لكم جميعا جزاكم الله خير. نشكر فضيلة الشيخ إبراهيم على ما قدم من هذه الدورة النافعة والمفيدة لطلاب العلم، ونسأل الله جل وعلا أن يجعل هذه الكلمات الطيبة في ميزان حسناته يوم الدين.
كما نسأله جل وعلا أن يجعل الحضور الكرام من الذين يستمعون القول فيتبعون أحسنه. لا نطيل عليكم وحتى لا تضيء الفوائد إن شاء الله تعالى، ونكتفي بهذا القدر، ونسأل الله جل وعلا كما جمعنا في هذا المكان المبارك أن يجمعنا كذلك في جناته ورضوانه يوم لا ينفع مال ولا بنون إلا من أتى الله بقلب سليم. هذا، والسلام عليكم ورحمة الله تعالى وبركاته. Yeah.